لو کر پتیشا نویتو بسوم غدین نویتو من شهر اصالي عوامو دا پارا دی تا تا ضرورت لیکن کراچی دا کافی دا سعودی کی روجه شروع کو پاخر کی پاکستان تراغی سعودی دیش روزی پورا شوی او پاکستان کی ندی پورا دی بسر کوي یو دیش روزی بنیسی پاکستان سرا او تصبقی انصاف دی ادھر روجی پورا دی انصاف دی انصاف والبسيشان بسم الله الرحمن الرحيم باب قوله يغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وفيه قال حدثنا صدقة من فضل فأحمد وعين فأحسن زياد عن من المغيرة رضي الله عنه وأن يقول قال النبي صلى الله عليه وسلم حتى تورط قدمان مصيره وقال الله لك ما تقدم من ذنبك وما تأخر زي ما تقدم شباب وبه قال حدثنا حسن بن عبد العزيز قال عن عبد الله بن يحيى قال عن احمد عن الاشعري سمع عمر بن رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم كان يقول الذين تتفكر صلى الله عليه وسلم تفکر دې دوته نو یو پرته دوته وای ها اوه دا چې دې بندو دري ګورې دا په چودي د فی بیا شليږي ها وقد الله الله وسلم وان انا الله وان انا شكرا لك الله صلى الله عليه وسلم فقال وقال أحسن شهر وبشر ونبي وبه قال حدثنا عبد الله قال حدثنا عبد الله بن سلمة عن جابر بن هلال عن عطاء بن يسار عن عبد الله بن عاصم رضي الله تعالى عنه أنا هذا هذا الذي كنت عني يا أيها النبي إن أحسن شهر وبشر ونبي قال في صلاتي أيها النبي إن أحسن شهر وبشر وهي المؤمنين حتى عبد ورسول فمن المتواجد الذي قدم ولا قيد ولا تقاطع فدو او صدلا شو قول کې بازارونو کې نه د پکې ګنا پر ګنا د ګنا مقابله کې ګنا نه څوکې ولكن يأخذ كنزل کی کنزل بولتا نہ کہتا آپ کو ایسا حولین یقضہو نبقى بس کدر اللہ تعالی یقیم به الملت العوجاء خوب ملت پر گمراہ ہے باندھے بھی یقول لا الہ الا اللہ نقولو بکی اللہ پر کلمہ تو استر کے اندی دا حقنا او وقونا کامنا دا حق نوزونا بد دا حقنا ہاں فهو هذه والذي أنزل من قبله قال حسن عبد الله موسى عن سهيل عن لسان البرايا رضي الله عنه أخبرنا رجل من أهل النبي صلى الله عليه وسلم وقال أنه مربوط في النار فجعل ينشرهم وخرج الرجل أسيد بن حذير لنظر فلم يرى شيئا وجعله ولم يربطون فلما أصبح ذكر ذلك للنبي صلى الله عليه وسلم تلك السكينة تنزلت به القرآن ده غير مختصر ها فلذلك هذه كباروة نورية يولد فيها أمثال المصابيح تكشف وشبيع فرض تزوی اقوا تزوی ده فرض پوتا یری د شپې پکې نه دي نو بیا څونه دي څونه دي حالا ودی دي دي بیا چې اوس دیو کته بیا اوري نو د تدبیر شو سکینه څه شی نو یا چې مطلق فرشتي مراد دي دا فرشتي د رحمت ته مراد دي او د رحمت فرشتي چې راشي هغه تر سکون اطمینان ته راوړي او یاد دې سکینه نه اطمینان د قلب مراد دي اطمینان د قلب د خدای په فضل کېږي د فرشتو په ذریعہ کېږي او یا د سکینه مخصوص فرشتي مراد دي د سکون نه ماخوذ دي د دې فرشتو دا طاقت چې دي کله قران ولې په دې ساکن شي بیا حرکت نشي کولی یا د فرشتي اطمینان او سکون راوړي ځکه او سکینه وایي ها بارونه ويحن تحت الشجرة الآية وفيه من حدثنا وكيف مسلم من حدث الرجال عن ذلك رضي الله عنه قال كنا يوم تريد أن هو الله من وفيه من حدث علي بن عبد الله قال حدثنا شعبة ومن حدثنا شعبة لا تقول يبايعونك تكون لم نبيعك ها حدثنا شعبة عن عبد الله بن محمد بن زيد رضي الله عنه قال إني وشهد شجرة عن النبي صلى الله عليه وسلم عن الحج من شهد يبايعونك مصداق شعبة وهذا قال عبد الله بن محمد بن زيد رضي الله عنه في بعض الموقف كم عبد الله بن مغفل شهود شجريه كذا ها وفي قال حدثنا محمود بن عبد قال حدثنا محمود بن جعفر قال حدثنا شعبة قال عن الله عن ابي الصحابي رضي الله عنه وكان يسال الشجره وفي قال حدثنا عمرو بن سعد بن ابي قال حدثنا يا قال حدثنا علي بن سيان عن علي بن ابي طالب قال ذكر الله رضي الله عنه اسال فقال صلى الله فقال رجل حدث الى الذي دا معاویه سے وہ علی سے ذکر من جان پریشو یو سړی وی الم ترتنه قول اجل الذين يدعون الى كتاب الله فقال علي نعم بالكل موږ په خپل کتاب د الله تعالی بلو کنا مو سره مرګري شي ها فقال صاحب او دا ما ویلو چې اذا سهل ابن حنيف دا هغه صحابي دی
إذا تدي جنة خلق من يقول كما كوي اتهموا أنفسكم فاذكروا نفسهم تهمة لقوي ولقد رأيتنا منذ أن نزل قوز حديبية صلح الذي بين الناس بما ثبت بعد ذلك إذن تحت الشجرة بعد ذي مناسبته أو مشركين ولو نرى قتالا قاتلناه كمون قتال لذا يعني كمون دا قتال وسوي لذا من بخامقا قتال كريوي موزقه چې مونږ د مکې د عمرې په نیت تړي وغي نه پرې خو او پیغمبر یو پس کې قتال نه کوي فجاء عمر فقال ألم على الحق وهم على الباطل أليس قتلنا في الجنة قتلهم منا قال بلى قال ففي أي شيء قوتوا كنت ملاوي كده كم زوالي فدين کې مونږ بوتوا قصو الله به زموږ ولینه کې فیصله نه کړی د کافرو فقال ابن الخطاب إني رسول الله ولي الله ما لا يفكر فرجع وقصه غصاو فلم يصل حتى جاء بطن فغيابته ألم على حتى عمر الباطل قال يا ابن الخطاب إنه رسول الله ولن يزيعه الله أبدا هذه سورة الفاتحة مطلب دار چې دی وخت تاسو څوک هغه کتاب الله تعالی بني څوک معاویه ته کتاب الله تعالی بني څوک یې په حق لري څوک یې ځکه دی حق لري با ولا ريب ان څوک امت ولا کوي چې څوک د علي ته مرګتیا غره قائم انسان متهمه کوي څوک د معاویه ته هغه کینو ادا متهمه کوي بس الله او رسول قتال بین المسلمین منا کړی د مکه وایي او یدین زیاتره زمون غوا په حدیبیه کې لیکن اگر اس تو ممتا پتہ لگے کہ زمون رہے ٹھیک نہ ہوا عمر رہے زمون رہے ٹھیک نہ ہوا نو رہے دا شریعت مقابلہ کی اس حیثیت نہ لگی سورۃ الحجرات قال مجاہد لا تقدموا بلا تفتاتوا على رسول الله صلی اللہ علیہ وسلم پیغمبر نہ وحی والے مکہ رہے لا تفتاتوا پیغمبر درین مخکرین مقائمہ وے حتى يقضي الله على لسانه أولئك فتح الله قلوبهم للتقوى أخلاصا شابتي لا تنابزوا بدعاء بالكفر بعد الإسلام كفر خبر مكة بلا معنى هذا أبو بيدنا نقل فلما نداد لا تلابزوا بالألقاب خلفة خراب نبونا ما أخلي يلدكم ينقصهم ألتنا نقصنا لا تقبلوا قلة الفوصفات فوق صوت النبي لا تشعرون تعلمون شابتي شاعر وي بذكا وتوي كان ها يا ترى المسافه بجنين لكن يوم حسنا الله على اليقين ممكن وجد وبهتر هلاك شيء ابو بكر وعمر ولا هلاك شيء ذكا وزن قرط عند النبي صلى الله عليه وسلم حين خدم عليه ركب القافله بنو تميم فاشار مشهور بيوم الصخره بالعبد كذا ولا مشاركه تقول مجاشع قبيله أو المشورة على آخر وأبو بكر فكل سري قال نافع تحت ظنومياتني قال أبو بكر عمر ما أردت استيراد ليس مقرر ما خلاف قال أبو بكر والتبي عمر والتبي ما أردت ما وصل خلاف ذلك شري وما تأغى خاري وتجاوزون في ذلك فأنزل الله تعالى يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم عن الآية فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم شابتي دون عمر شهوري الصوت صريو وذات عمل يشعروا يسمع رسول الله جاب پیغمبر فما كان يسمع خبر نشورا ولدون اواسطه حتى يستفهمه پیغمبر بدتا پوستا عمر تا خبر بودل سدي دار پسيشا ولم يقول عبد الله بن زبير لا تقبل نكنا نه اوريدي امرات نكدي حتى ابو بكر امور لا ها ومن من حسن علي عبد الله بن انه سنت من قران وقتني جمله يا بدي اما المسلم هذا عن الروايه الذي قال عنه النبي صلى الله عليه وسلم باقي حديث ابو بكر نذكر يا وقتني جمله ما كان يسمعها النبي صلى الله عليه وسلم قال له او تيونا منفعل لكن ثابت ابن قيس بن شماس شو خطيب الانصار يوصلي وتبي يا رسول الله انا اعلم لك زيد الخبر والله فأعطاه لو جالس بيت منكسر يتفكر فقال له ما شاء فقال شر تباشر قال إن كان يرفع صوت وزاني غايب فاستجماع رواد فوق صوت النبي فارتقوا عمل متبادل وهو من أهل النار فأتى الرجل النبي صلى الله عليه وسلم قال إنه قال كذا وقال موسى ابن أنس فرجع إليه الدوار والسلام عليه السلام عليكم وبشرت الدماء في سبيله فقالوا إنك لست من أهل النار ولكنك من أهل الجنة أغا وقت پیغمبر تحتك أغا بيزتي كي أغا خبر الأهميتنا والكي شابه جواب يا قصدن كي دا غير
ولا يستجران يسرون لا يعقلون وبه ما حسن الحمد ومحمد ما حسن جل عن الجليل الأمر إلى وليك أن عبد الله بن الزبير الذي وصل عنه وأنه أخبره أنه قد من بني سمير عن النبي صلى الله عليه وسلم فقال ابن عمرو فقال الرماد وقال عمر بن عمرو أسرع عن حديثه فقال أبو بكر ما أردت إله أو إلا خلافي فقال ما أردت خلافه ما أردت إلا خلافي يا ما أردت لا إلى خلافي الذي أردت خلافي أي إله فكذا آيات كما ها فقال عمر ما أردت خلافه وقال حديث الله ما أدرك إلا في أيها الذين آمنوا تقدموا بين يدي الله ورسوله حديث ما تلك الآية قال وقوله وتعالى وأن صلوا حتى تخرج إليك كان خير لهم سورة قال يوم بعيد هذا وجوه واحد قبل لازمك ما أردت إلا خلافي يا ما أردت إلا إلى خلافي يا بتك شباب رجعون واپس کېدل او داسې واپس کېدل دي چې دا ډېر لري دي بیا به اسلام ته رانشي فروج خطوط واحدها فرج لکه کول اول دي ورید په حلق چې کوم رد دی والحب حبل العاتق دا د ست مغري یا غسبین الكعب سر نه بغیر مجاهد ما تنقص الارض من عظامهم او نکم ما تنقص کوم ځای کې دی ما تنقص الارض من عظامهم د دوی اډو کې کمول نشي یعنی دا معدوم کولی نشي ختمولی نشي الله ته معلوم دي تبصره بصیرت زړه بینایی مراد را حب الحسود حنتا غنم او لو شوي باسقات پیوارو کوي افعینا افاعیا علينا فمونږه دا خبره پټه نه موږ تخکار دي ارسو وقال قرينه مراد الشیطان دي کوم له ماشومای نه مقرر دي فنقبوا منا ضربوا او پزمکه کې وګرځیدل وځکه مثلا ګرځي لاري سورې کوي کنه تفتیش کوي د حالات وکنه او القى السمع وكيري يعني لا يحدث نفسه بغير ذلك نوسجون لك بل متوجيبي حين انشاكم وانشا خلقكم مضافه مقدر شو رقيب عتيد تاسو سره الله د طرف نه یو رقیب شتا چې تاسو عمل لکی حاضر دی تا رصد ته ویل کی نگهبان چې متوجي سائق و شهید ملکین دي سائق مخکر سائق هغه ته چې رسل رواني سارو پسې یعنی پورا سارو ته نظر کوي شهید حاضر كاتب وشهيد شهيد شاهد توي بالقلب ما لكم من لغوب نسب توي استروالي بني جنت قال نديد الكفراء اغنشك دا انغورو دا کجورو ما دام في اكمامه ترسوچ په خپل غلاف کې باندې یو بل د پاس سپراتی دا کجوري دانی د یو بل د پاس سپراتی وي مندود بازو ولا بعد اذا خرج دا اكمام نروزي یو د ندید نو جاء اردانه د بل جدا شي چې په خلاف کې بل نه نو دا یو بل پاسه پرتای ها یفتحو چې په صورت قاف کې نو ادبار دی جمع د دبر او په ويكسروا التي په صورت تور کې دی ادبار معنا مصدری ده چې ستوري شاکېدل وخت د شاکېدو د استورو او دوار مكسورا ویل شي او دوار منصوب ویل شي قال ما بعد يوم الخروج يخرجون من القبور باب هل تقولوا جهنم هل من مزيد ها ومن حدثنا عبد الله بن عبد الوهاب بن حدثنا شوقا قال عن النبي صلى الله عليه وسلم عليه ما قال وتقول عن المزيد حتى يتعرف قدم الله وما له من تقول ومن حدثنا قدم صفت بلا كيف دي شابه عن كل يوم من يوم سعيد بن يحيى بن عن عوف عن محمد بن عبد الله رضي الله عنه وقال ما كان يوم النبوء ابو سفيان وقال لجهنم عند ذلك تقول هل من مدين ويدعوه حكما مرفوض خلف دي كده خلني شابه قال ما محمد تقول من مدين حدث عبد الله بن محمد بن عبد الله قال ما محمد بن ابي هريره رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم تعالى لمن قدام الوهاب يوم ترى حجه بازي مناظره وكذب المتكبرين والمتكبرين وقال الجنة ما لا يدخل إلا الله وما لتقدم قال الله من أهل الجنة أن رحمه أنه في من أشاء من عباده وقال إنما أن عبادي وعلي في من أشاء من عباده وكل واحد منهم مطلوبها فأما الآن فلا تنسل وهلا إذا عبد لهم تقول من قدر وهناك تنسل وإلا الله إلى هذا لا يجب الله من خلفه أحدا يوم الضرب يوزيش يوزوا يعني خلافة فكيفات جنوب خطوطا وبكنا يوزيك وأما الجنة فإن لا يجب لها حق أخبار وبمثل الحمد لله فقد يبدو الشمس مرة الذي ديوان وذا ديوان يوم السر اتصال فسر هذا جدكشي يوم السر فاصلة فكران خلق ديوان وجنگي يوم السر خلق جنگي شابه ده وفيما حدثنا إسحاق بن إبراهيم عن جرير عن إسماعيل عن بن أبي حاتم عن جرير عن جرير عن الله رضي الله عنه قال كنا يوسف ليلة مع النبي صلى الله عليه وسلم فنرى القمر ليلة
إذا مستدعانا وتواترنا هذا لا تزام كثير إلي فإن استطعنا لا تقوى على ذلك ورسول وشد ولا تقوى بها فنعرض ثم أنا نصلي بحمد الله شك قولك فرويت يا ازدحام نومك يوم الزرام وفيه من أحدث أحده وأحدث وقال من الزكين عن مجال قال أعمال الذي لو تنعمه عنه أمره بسبلا في أسباب في أرباب الصلوات كلها يعني قالوا أرباب السجود وذلك وقال عبد الأبياء وقال خير تدعوه مخالفه وفي أن تكون تأكل الرياح ذاريات باجون شيشين الذي ذنقي تزروه الرياح تفرقه جدا وجوكين الباجونا وفي أنفسكم تأكلوا فضلك في أنفسكم ولا تبصرون ذات تقول إلى الله قدرت معلوم كي تأكل صليق وراكي وتشرب في مسأل واحد ويخرج في الموضعين وبيوزين وزيبوتيا وشكل كي وخراج دبل زينا فراغ إلى أهل فراغ فرجع فسكت فجمعت أصابعها حضرت إبراهيم السلام بيبي قلت يوزين فضربت به جبهتها سكت دامانا سبيل ورقا قلت يوزين كتنديه وخذوا دادتي كان إذا دغه په وخت کې د تعجب په وخت کې دا چل کې ما تندې له اخر وبرای ها ولمن نبات الاشورا جرا دوی دا یبه تاوتی تغوبل شکرا تطلبوا لم يزارون الى المتاعه وغيرك على الموسع قدره مراد نقيو ما الله مراد زوجين مراد ذكر انثى اختلاف الوان لا زوجين دي حلو او حامد درسكن تريخنقا حامد سمانا نوكا درسكن وما زوجات ففروا إلى الله من الله بعذاب إليه رحمة الله وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما خلقت هذا السعادة من أهل الفريقين إلا ليوحدون وقال بعضهم خلقهم لبيلاك ليفعلوا وفعل بعضهم ترك بعضهم جبر منيسا وليس في حجة لأهل القدر جبر نيسا ذنوب ستوي بقت برقي توي وقال من يسفر المعنى صيحة ذنوب سبيل تموي العقيل شان طويلة تريده وقال ابن عباس والحبك استواد أزمانه وحطها في غمرة سعود في دراته من تماما سلفشكي وقال غير تواصوا تتوفى اتفاق كري وقال مسومة نقدار من السيما والسور وقال المستور مكتوب طويل كيجي وقال مجاهد السور جبل المسور يعني كي رقم منشور صحيفة كولاو سقف المربوط جت سماء والمسجود بل شبه الأور قال الحسد تسجروا دا بلشي تو طويل كيجي لا دريابنا حتى يذهب ماؤها فلا يبقى فيها قطرة يو قطرة ما فجي فاتي نشي ايه تاسو یو خبر الله یو خدا صورت ته چې حرارت بزیات شي په ځمکه کې او چې حرارت چې یو څو ټمبه مخلاص شو خیر خلاص حرارت چې زیات شي دا څه بوچي دریابونه بوچي لیکن یو بل چیز مې ولیدا یو بل مکتوب مې ولیدا هغه مکتوب دا دی چې په ځمکه کې یو مغناطیسي اثر دی هغه مغناطیسي اثر کار کوي هغه د نور د شعاع او د تاو واپس کوي بعضی مغناطیس دا وی چې جذب کوي ځانته په دې ځمکه کې یو مغناطیسي اثر دی چې د نور څومره شعاع ده او د نور څومره تاو دی نو هغه مغناطیسي اثر هغه له دغه ور کوي او واپس کوي او لاندې نه کوي او ما ولیدل په یو مضمون کې چې د ځمکې هغه مغناطیسي اثر انتهایی کمزورتیا طرف ته روان دی ډېر په تیزه کمزورتیا طرف ته روان دی ډېر زیات په تیزه کمزورتیا طرف ته روان دی نو چې دا څومره کمزوري شي او هغه د نور هغه شعاع له دغه نه ورکوي دا ختم شي نو د نور شعاع به راشي نو دومره به هغه خطرناکه شعاع وي چې دا دریابونه اوبه به وچې شي نو خو د الله تعالی اثرات دي که نه دا چې څومره اوبه دي دریابونو دا به غونډې وچې شي ختمې به شي ورپسې شه وقال مجاهد علينا نقصنا وأخذ نقول تدور أحلام وأقول وقال نقصنا نظر التي حلف ده احتلاف ده بالغ راضي كده بر التي جابتي إذا فقط عن المنور الموت وما غير هذا هم يتعاطون وإن العبد عبد الله بر باق ده كنا من خد غماناته يتنايم جرلك يتعاطي وبالتلاف محكي تعاطي وبالتلاف جرل مراد الشهر وفيه أحد المحمدين من أحد الأربعين من أحد الدنيا عن زوريا محمد الجبال من هنا على نبي رضي الله عنه على كلام النبي صلى الله عليه وسلم يقرأ في مال بالدور من هذا هذه الآية أخذهم من الشيخ محمد عليكم خلق السماوات والأرض وهم فلا يؤمنون أعلم ولا يرون أنهم مسلمون قال قال تمام دين كهباني
موږ څه لري کې د عمر لري کوه یره وی دا صدا تلاوت کوي قریب او چې زړه را لزول دي لمه لوته دا کرایه دا اثر نه دا ته اثر را باندې ولم اسمعه ذات الذي قالوا لي دا وستنه جمله پکې نشته ها صرف دا نص آیات پورې دي ها ذو مرة ذو قوة قاب قوسين حيث الوتر من القوس وتر بجنه التار توید دین دی دون فاصله دومره نږدې اصل کې دا قاب قوسين نه دی دا قابا قوسين چې دی یو قوس داسې دی وتر شو بل قوس داسې دی دا ډول قوسونه یو بل سره جنگاو د دوه قوس وتر یو بل سره وجنگاوا نو د دې یو د قاب نواله د دې یو د قوس نواله بالکل دا قابا قوسين دی اصل کې نو دې کې قابا قوسين راځي ویږي په خبره ورپسې شاو إذا عوجا وأكرا فضاعفه الله الشرع وإنه جوزان إذا عوجا أقدمنا قطعت وأرو أغعطوه ولا بند أكلا رب الشعر مرزم دا جوزا مرزم في جنة مداع دا شعر ستوري دي الذي وفى دي جوزا وطول شعر في دي شد الله فنزمان دي بل ستوري دي وفى ما فرض عليه عزفت الآزفة يقربت ساعة صامدون انتم صامدون تاسو ډولو نه وه تاسو سرود وه برتومه وته وي برتومه یو نوع د سرود دا ډول پکې استعمالېږي او دا نور تغنی کې کم دي دا آلات سرود دا پکې استعمالېږي وهو ضرب من اللهو وقال عكرمة يتغنون فحملنا کې صامدون معنا يتغنون تاسو سرودونه به کوي لم تسرون دم منع الدليل شو قال ابن القاسم فتمارونه تجادلونه ومن قرأ فتمرونه مرات لشك او يا انكار تجحدونه ما زاغ البصر بصر محمد صلى الله عليه وسلم وما طغى تجاوزونه كده ما انا نغني وتكتل فتماروا كذبوا لي خلقوا اذا قدروا وقال حسن اذا هوا والنجم اذا هوا غابا ساقط معنا من قول قال ابن عم فتيك على كل سوره بريوات بريم دي ده غايب شنو أغنى وأقنى أغنى منا أعتوادي وأقنى منا فرزا وش على شو ها مالي وركنوا برازي شو ها ويختدر على مدموني شو استاذ هذه خبرنا وجنا إذا أنت من سلاسل كم ذلك تغافل إذا دري خبرنا من حدثكن كهن إذا دري تجاويري فقد كذبا من حدثك أن محمد رأى ربه فقد كذب لا ردي خپل علموها ثم قرأت لا تدركوا الأبصار ورمان ورتفصيل لتبيري وده خبره صاحب كلية لنا يا دريدا لا تدركوا الأبصار طول سترګي نشي لیدلې بازي ببيني او بل ادراک او ضرورت فرق من درته کړو فلما ترى الفئتان لا قال إنا لمدركون فلما قال إنا لمدركون قال كلا كم ذي أغا موسى عليه السلام كم ذي كده سرنا أو فلما ترى الجمعان يوبدي ولد قال أصحاب موسى إنا لمدركون قال كلا نقول إدراك ما شو ترى أروي ثابت رجلا كده إدراك جدا لكن إحاطة بجوانب المرئي ده الله بجوانب مشتدنا إنه إحاطة بسوسي دوكي شابسي نفذ إدراك مستدل نفذ نلي وكان عبادنا لمن الله إلى وهم وعين إجابه ومن حدثنا هذا ما لبني فقد سبب فقال ما علينا ثم لا نجد ولا حدثنا ولا استغاث وقال أيها الرسول من يسمعون إليك من ذلك الآية ولكنه كان في سورة مرتين قال قولي فكان قولين على حيث الوقت من الخاطئ وإذا ما كان عبد الرحمن ما كان عبد الوالد أن أحمد شيباني قد يدل على بداية رضي الله تعالى عنه فقال ربنا ولا وحيد عبده ما أوحى قال حدثنا أبو بكر بن عمر بن يهود بن الإسلام باب قول ما وحيد عبده ما أوحى وبما هذا داوود استاذ من مكانه
هذا زيد عن شيباني هذا عبد الزيد عن قوله تعالى فقال قوسين او ادى فقال عبدي وعما خلقنا عبد الله محمد صلى الله عليه وسلم قال جبريل لو شئت 600 جناح رؤية جبريل خدي سلام منافات كي الله ينيدي دليل وعلى ذكري فعن الآية من القرآن إذا حدثنا قليلا فعن رسول الله وشهد بينهم وتعالى إلى الذي قال عنهم فقد عن الآية من القرآن فأنزل فتسلسل أو شيء سادر ريخمه ريخمه مشان سادر فشان جبريل وزاري بيجون وفي ما حدثنا مسلم قال حدثنا الأشهر قال حدثنا أبو سفيان عن عباس رضي الله عنه لا تسلين يدك تسويق الحاج عشان لبه تطوان قبو كلام دول ورقول به چې کله مړ شو نو بیا خلکو د عبادت او بوتان شروع کړ دا ټول بوتان د دوی د نیکانو د خلکو فوټوان دي لکه اوس هم بعضې خلک د خپلو پیرانو فوټوال نن سره په کورونو په فوټو کې ساتي دا دقه شي ها وفيما حدث عبد الله بن محمد قال عن شام بن سمعان عن الزهري عن عبد الرحمن عن ابي هريره رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم قال في حلفه ولا تروضا يقول بلد بتكلم المؤمنان جواب لا يعني الله قال لله تعالى وقال كما يتسبب قال وما هذا قال تسبب عظيم حتى نحمدنا حتى نشجع حتى نقول قال عائشة فقال إنما كان من أعلى الإمارات الباقية التي المسلمين يتوقون إلى تعالى إن تقرب من شعائر الله فقال رسول الله صلى الله عليه وسلم والمسلمون قال رجال معاذ المسلم خذ الترمذي وقال عبد الرحمن وقال عن شعائر الأعراض وقال عائشة قال عائشة رضي الله عنها وعن مدرسة الأنصار كانوا وغسان يهلون بمنات مثله حدثني بمثله وقال معمر عن الزهري عن عروة عن عائشة رضي الله عنها قال رجال من الأنصار من قال يهل لمناتا مناسنا بين مكة والمدينة خذيت سنجزي بمشلل غر قالوا يا نبي الله كنا لا ندعو بين الصفا والمروة من مناتا فقال كيف فرق رازي مرتفع التير دي قالوا قولوا فاسجدوا لله واعبدوا وبه قال عبد الله ابو معمر قال عبد الله عبد الوارث قال عبد الله ايوب عن عكرمة عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال سجد النبي صلى الله عليه وسلم بالنجم وسجد معه المسلمون والمشركون والجن والانس تبديل بين ذلك والإخاء وتابعه سجاد عبد الوارث ابن الرحمن عن ايوب وتابعه التامة ولم يذكر ابن علي ابن عباس نبي مرسل شو क्या बजे مستمر ظاهر سحر مستمر مزدجر منا متناهي والزجر فاستدير ختم شي جنونا دي بختم شي جهه لري وانصوبنا دكتور ازلاد کیټو ته ویل کېږي لمن کان کفر له جزاء چا باندې جزاء الله مقدر يحضرون يحضرون معه قائمتهم بأداء أسلام الخلوة والسلام ومناصرهم العالم على يده فأقرأ منتظر كحذار من الشجر منتظر زاد حضور قدر يحضرون الماء ابن جبير منفعين تستل أن ثلاث الخبر صراح قال غير فطاعات بثلاث زخمك فأقرأ محتضر كحذار من الشجر محترق لكذا الشونتايتي أصول ذاتي بشي ذاتي شو والزجر افتعل من زجرته كفر فعلنا به فلنوح عليه السلام وبهم أو ذا قوم باندي ما فعلنا جزاء لما صنع بنوح وأصحابه كل شيء خبره جزاء لما دا اغسیس چې د نوح او دا هغه د مرګرو سره کوم کار شوی دی شابه دې مې دې بچل هغه په دغه باندې هلاک په پیدا باندې ها او اشر مستی معنا او تیزی معنا دوکړه ټیک ده کبر غرور ها جزاء چې نوح عليه السلام سره لګي کنه لمن كان كفر ذكر له مقدر دا هغه د وجه نه کفر شوی دی شابه وبما هذا يعود بما هذا الرجل عن جماعة على المال على الإسلام عن الله وعن الرسول عن جماعة من الأمراء وعن شر الله صلى الله عليه وسلم
وبه قال حدثنا عبد الله بن محمد عن علي بن محمد عن شيبان قال عائشة رضي الله عنها قال أمر يوم أيضا حرام الشيطان الأمر وبه قال حدثنا مسلم عن علي بن شعبة قال عائشة رضي الله عنها عن الشيطان الأمر وقال في عن الإنسان كيف يا ذي ها زمون دستر بڑوا دي زمون د هدايت مطابق ها او لو صحابه دي دوي بعض کسان ها او دا څه کوي چې کې بل کې مذکر امر راغلی هرکه تعویض به تیر باب افتعال اصل کې دي مذکرو نو تیر باب افتعال تنمخ کې زال راشي زال په ذاتي په چا بدلېږي پدال او ظالم پدال بدلېږي مذکر او کله چې فزالم بدلېږي مذکر ویل شي دا به انسان کړي مو دي ها عجم عربي او شانوي ها دا چې پریوتل لکه د ډډو تجورو د تنو په شان دي ها فقال رسول الله رضي الله عنه فقال رسول الله صلى الله عليه وسلم قال عن المذكر بعد قوله مثلا عشيق وانتظر اولاد شو لکه یو جارو د ستانګو جارو چې اوس وځي او په ځای باندې پاتې شي ختم چې ګوتې وروړي بس ختمي کی کنه شابه او دوه مضبوط خلکو ها النبي صلى الله عليه وسلم قال عنه وجاء قال لقد ضرب عذاب مستقر عظيم عذاب الموجود وفي قال محمد عن ابن عن شوقا لسان هذا عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال عنه وجاء قال لقد اشياء وقال قال وجاء وفي قال هذا يعني ان رجل عن اسماعيل عن لسان هذا بيزيد عن عبد الله رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم عنه وجاء وقال النبي صلى الله عليه وسلم عنه وجاء قال وبشهد وجاء والولد وفي قال حدثني محمد بن عبد الله بن حوشب عن ابي هريره قال رحمه الله عن ابي حقا محمد بن مولى قال حدثنا عطاء بن وهيب قال رحمه الله عن ابي رضي الله عنه وعن رسول الله صلى الله عليه وسلم قال ويقول ان وقد الله يشهد عنه وقد الله انتشر وقد بين على الله تجد محمد يا رسول الله صلى الله عليه وسلم الحق على ربي وهو يسير في او يسير تكون واحد ندي ذات درون بكيتا ها فخرجه ويقول العلم لو جاء يوسف الجوع فإنسان الله وسلم عنها وأخر وعقل إنسان الله وسلم عنها وأخر يعني عن المعاني وفي إبراهيم موسى عن شاول عن رجلنا فهم عن يوسف وما قال إني عن عائشة رضي الله عنها وعن المؤمنين قال تقول على محمد صلى الله عليه وسلم او دا ماشوم چې نو لوبه مقوله شابه فلسان الله وسلم وعمر وفي قال حدثني ثم جدا احکامات سورتونه دا په مدینه کې او چې څومره د الله د وجود او د قدرت او د قیامت ذکرونه دا ټول اکثر مکی دي ها انسان قرات قال عليه وسلم عباس رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم انه مقدس عند الله الله مشهد له وبدا دغه نو وبدا سفر لرغو قبه وها فقال النبي وقال عنه يا رسول الله صلى الله عليه وسلم قال هذا على نفسه ومن حجره ويقول فإن لم ترى الوجود تقول فإنسان الله مستعفنا وعمر بس صلى الله على خير خلقه محمد وآله وصحبه جی اکثر څه چې په سلاس اوچتوي نو د مقام نه مخکې کوشش کوي ته لازمي ضروري نه ده کور کې ډېر مشکلات دي الله دې په خیر بدل کړي رشتې باره کې الله دې په خیر سره ورسوي مشکلات دې الله په خیر ټول دعاګانې الله دې قبول کړي ربنا وآتنا ما وعدتنا على رسولك ولا تخزنا يوم القيامة برحمتك يا ارحم الراحمين